أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك صدق الله العظيم. نهايت ہی واجب الاحترام سامع محترم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. کوئی لمحہ کوئی زمان خاموش نہ رہے. بابا بلند خاک علیہ الصلوۃ والسلام کی بارگاہ کے اندر جھوم جھوم کر درود و سلام کا نذرانہ پیش کر رہے. کوئی لمحہ کوئی زمان خاموش نہ رہے. بابا بلند صلی اللہ علیہ وسلم عليك يا حبيب الله، صلى الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله. جد نعمت جگنو بخشنائی، دی شان کریم دا ਕਰਿਆ ਸਮਾਂ ਦਾ ਸਾਮਾ
سبحان الله.